فوٹو سیشن بوگا ایں اور انشاءاللہ مئے لیب جلدی شروع بیت۔ تو کلبر بلچہ ءِ کجام سائیڈ ءَ لیب کنئے؟ ما زیادہ نٹکش ءَ لیب کنیں۔ مرچی تو لیب ءَ گون تے گون؟ مرچی اول لیب ءَ گون تے گون۔ گڑا چون لگتے مرچی لیب؟ مرچی لیب سک وش لگے منا۔ خاص کر کے لیب ترا خاص لگے؟ منا حاجی ءِ، سلمان ءِ، یعنی پورا ٹیم ءِ۔ اچھا۔ او۔ اے نظر آباد تماشے کی جاک و کوکارا، ہرچ بالا شوٹ شار، شما جذبات نیتکے؟ ما بلے ہمے ٹیم کمکے جذبات آتکے، سلمان و جتی کو شوی سوپ۔ اچھا۔ جذبات آتکا ہمے ٹیم۔ گڑا منی کلا ٹھیک، یک لڑکی جذبات کے لیب نہ رو؟ بلے جذبات بھی لیب رو ہمے ٹیم بھی۔ ہمے ٹیم رو۔ ٹیم رو۔ گڑا شما تو جذبات کنٹرول کت کنے دیمترا؟ جذبات او کنٹرول کن کہ سلمانی کنٹرول کت کن۔ اچھا، چون لگے گڑا تو مئے توجیل تماش انتظامیہ؟ برابر ایں، آپی سسٹم، چائے، درست سسٹم، درست سسٹم برابر۔ کرسی مرشی ہچ وڑیں شکایت والا نہیں؟ نہیں، نہیں، ہچ وڑیں سسٹم۔ اچھا، تئی ٹیم شو سیمی فائنل آ، تمپے گوما لیب کاں۔ ہاں۔ گڑا چون گندے باندا سیمی فائنل لیب کاں؟ باندا انشاءاللہ من لیب کنیں۔ سینئر کھلاڑی حاجی عتیق سلمان ایں، آیا تو شما چیزے سیکھگا یا کہ؟ سیکھگا ایں، سلمان ہم دیں پریکٹس کنگا، مئے کرا نوں ہفتگی اندازہ۔ شما اشان گپاں زورے؟ ما او گپاں زورے، انشاءاللہ۔ لہتے کھلاڑی ہست کہ سینئرانی گپاں نہ زوراں۔ زہر کناں، شما چون کنے؟ ما شر ایں، درستی پلیئر شر ایں۔ اچھا، گپ زورے شما؟ ہاں، ما گپ زورے گا ایں۔ منت وار تئی۔ دگہ؟ دگہ ہمیشہ میں گاڑی راہ میں راہ۔ امید ترا چون لگت مرچی کی میچ؟ مرچی زبردستی لیبیا۔ زبردستی لیبیا، اے تماشا بین مانے گپا اداں کہ آیاں دھیان دا کہ بالا بوتا۔ زبردست مرچی لیبا۔ کئی لیب تر مرچی وش؟ منی لیب وشا، سلمان بہترین لیب کو، شریں لیب کو، سلمان بہترین لیب کو، مردمانی پورے دھیان سلمان نیمگا بوتا۔ حاجی عتیق۔ حاجی عتیق لیب کو، سلمان لیب کو، شریں پلیئر تا۔ دومی حاجی عتیق و سلمان کون ٹیم کھلاڑی ہاں؟ اے اے ٹیم کھلاڑی ہاں۔ بالیچہ اے اے ٹیم کھلاڑی ہاں، بالیچہ اے اے ٹیم کھلاڑی ہاں۔ اچھا۔ اے زبردست اشانی۔ ما چون اے ہما مردم تماشا بین چارک، ہما مردم شاٹ جان۔ شوٹ جان، جی، ہاں، شوٹ جان، والی بال تو شوٹ مان بی بی، گڑا آ ٹیم ہم واہ واہ، ہم دا کہ مرچی دوئیں ٹیم وش شوٹ جت، تماشا ہم انجوائے کوٹیں۔ انجوائے کوٹی را۔ گڑا باند بالچا و با مقابلہ تمپاں۔ بالچا، اے شر نہ ابھی چون نہ، بلے بالچا دیما ہے۔ تو فائنل کون ٹیم کہتی؟ فائنل، فائنل بالیچہ امیدوار ہے۔ امیدوار کہ لیبا بالیچہ بکٹی۔ لیبا بکٹی، امیدوار ہے بالیچہ۔ مزید تمہارا چیزیں گوشگ لوٹے؟ ہاں۔ لیب ٹورنامنٹ بارے میں چون انتظام تو چیز؟ زبردست، زبردست ٹورنامنٹ ہے، انچو زبردست انتظامیہ، اے مردمانی سپورٹ، اے بازار سپورٹ، اے آپ تمام مردمانی نند و نیاد زبردست بوگا ہے، زبردست سپورٹ بوگا ہے نظر آباد توکا۔ منتوار امین صاحب کی بات۔ مہربانی، مہربانی سر۔ جوانیں لیب کو تماشا یہ مرچی انٹرٹین کو، خاص کر تئی پین ماشاءاللہ مرچی باز بوت۔ باندا چون کنے؟ Semi final. انشاءاللہ، انشاءاللہ۔ ہمیں وڑ کے ہمیں وڑ کے مرچی میں لیب بوت، باندا انشاءاللہ ہمیں وڑ لیب کنے۔ شوٹ جنے تماشا ین دلگوش کنے۔ میں وہ لیب ہمیشہ نا، موشی والی بال تو کا لیب ہی ہمائے کہ شوٹ بھی جانا۔ ہاں، وہ تماشا سلو لیب مانا وش نبی، منی زیادہ تماشا ہم وش نبی۔ تماشی بھی وش نبی، راست وش نبی۔ ما والا گوشتے کہ نٹے بارا مرچاں بالکل سے نٹ ہمیں وڑا میں کمیٹی چیا جل کنگ بوت۔ جل کنگ بوتا۔ شاہ باز جوانی لکیرانی نٹ ایشی ما باز وش ہیں۔ پیسرا میں وقتی وڑا بوتا، انو لیب آ وڑا نہیں نا والی بال۔ ہاں، انو شوٹ لیب۔ شوٹ لیب بال کے نٹا لگی میں ایشاں فاول کتا نہیں، فاول نہیں۔ یہ باز میں سجے اچھی کہ میں گوشتگاں ایشاں قبول کتگاں۔ یعنی کہ کجام گپ کہ تو کنگ لوٹے تو اسے باید ایسوسیشن بکن۔ ایسوسیشن میں سجیں گپ قبول کتگاں۔ میں لیب والی بال ایسوسیشن ماشاءاللہ داشتہ نائب شیر جان مثال کہ اعظم دوست اعظم دوست ایشاں باز محنت کو والی بال سرا، والی بال باز دیمات کا۔ جی، ہمیشانی وجہ چی والی بال دیمات کا۔ اعظم وجہ کہ مچی بی ایر نظر آباد بڑے مچی ڈسٹرکٹ کے ٹورنامنٹ ہمیشانی وجہ ہے کہ لیب جو دیمات کا۔ میں ٹورنامنٹ کمیٹی چو گندگا تو۔ زبردست ماشاءاللہ، شمئے انتظامیہ، آپ، چا، ادگہ شمئے گونڈل ماشاءاللہ اچھے وڑیا چے کنگا کہ مردم تعجب شنت سرا ماشاءاللہ زبردست چے کنگا۔ تو وتی ٹیم کو گندگا اے ٹورنامنٹ؟ میں انشاءاللہ شر میں ٹیم۔ فائنل گندگا اے؟ انشاءاللہ، انشاءاللہ فائنل کلپر۔ کلپر۔ ہاں، لیب زان نبی کے بار تو کے آ رہے نہیں، بل انشاءاللہ ما پورا فائنل وڑا انشاءاللہ۔ پر امید ہے کہ انشاءاللہ فائنل انشاءاللہ۔ بکٹی۔ انشاءاللہ کٹنے انشاءاللہ۔ منت وارا۔ اگاں یا کہ شمارا ربر زورگاں یا کہ شما گپاں نہ زوراں؟ نہ، برابر میں گپاں زوراں ماشاءاللہ۔ ہم اور شما گوشے، ہم اور ہم اور گوشے، ہم اور کھانا ہو۔ بلچائی کی نوجوان پیا کا تو سے تو تو سلمان گوں مبے گوں آ انگت ٹیم مضبوط کناں۔ نہ، مضبوط کناں ٹیم آ، کہ شمے پدا کمی اگر محسوس مبی۔ مئے کرا پلیئر باز ہیں، انگت زیادہ پلیئر ہستے مئے کرا، ما انچو ایشاں کم کے لیب دارگا ہیں۔ جی ہاں۔ ما پلیئر جوڑ کتا وتی واسطہ۔ اچھا، جوڑ۔ پلیئر مئے کرا ہستے۔ منت وار۔ واجہ مرچیگی لیب کہ کوارٹر فائنل کولبر بالچہ با مقابلہ گزین خیر آباد بالچہ سیمی فائنل کوالیفائیڈ کو۔ تو چون گندے وتی ٹیم بالچہ آیا؟ بالیچہ ٹیم یک زبردستیں مضبوطیں ٹیم۔ جی۔ و آج ٹیم کہ بالیچہ ویسے یک پریشر ہستے۔ سلمان خاص کر۔ جی، پریشر ہستے کہ؟ پریشر ہستے کہ سلمان اچھی شوٹر ہے۔ ہاں۔ کہ سلمان جنت گڑا جان۔ سلمان پلیئر ہوں شر، ہمارے یک دو کم کی کمزوری پلیئر است۔ جی ہاں۔ انشاءاللہ یہ آؤکیں وھدا وترا مزید بہتر چی بہتر کناں۔ مئے دعا ہے کہ آ وترا بہتر بکناں۔ بلے بالیچہ یک مضبوطی۔ جی ہاں، واجہ سر بالچہ شو سیمی فائنل، باندا سیمی فائنل لیب کن تمپے گوما۔ ہاں۔ پدا رندا فائنل بنت، تو ٹیم کو گندگا ہے بالچہ ٹیم؟ فائنل ہے۔ فائنل گندگا ہے۔ بالکل۔ 100%۔ 100% کہ فائنل۔ 100% فائنل۔ سلمان والے حاجی آتے والے کھلاڑی کو۔ ڈسٹرکٹ کے نامی گرامی کھلاڑیاں اور ڈسٹرکٹ چیمپئن ہی ہوں۔ چیمپئن ہی ہستے۔ سر، تو گڑا آپ کے میں توجیل گراؤنڈ لیب چارگا، لیب چون تا، انتظام چون تا توجیل ہے؟ زبردست۔ مزہ ہے تو کا انتظام شارا، خاص کر نظر آباد و بالیچہ ہے، یک کوہنیں تعلقات ہی ہستے۔ جی ہاں۔ و مزید بہتر چی بہتر ما لوٹیں، مزید ہم بہتر وتر شارا زبردست۔ مزید تر چیزی گوشگ لوٹے لیب اسپورٹس والا؟ مزید ہے، لیب شتر بھی ہر وقت ٹورنامنٹ کے بعد ہمیں وڑے انتظامات، خاص کر یاسین ہے وہ سنگت ہے۔ جی ہو۔ کہ یاسین نے انتظامات۔ سربراہ یاسین نے کہ یاسین نے کہ من چو معلوم ہے۔ اور باز شر لے، شر انتظامات کرگا۔ و یہ ٹیم کے شروع ہار دا۔ جی ہو۔ بعد ہار مرات ہے۔ بعد ہار مرات ہے۔ لیب، لیب ہار جیت۔ جی ہو۔ منت وار ہو جاتے ہیں۔ مرچی لیب کٹے کوارٹر فائنل ہے، کوالیفائر کو سیمی فائنل، سیمی فائنل بانتے کہ تمپے گومائیں۔ تو چون گندگا ٹیم آ؟ مئے ٹیم شر ایں، انشاءاللہ تمپا ما باندا بریں۔ اولی گپ ایش خیر مبارک، مرچی ما خیر آباد بو۔ جی ہو۔ تمپا انشاءاللہ ما بریں، فائنل واسطہ کوالیفائی کنیں۔ اچھا، فائنل ڈسٹرکٹ تربت ڈنوک با مقابلہ بلند دشتاں۔ کجام ٹیم فائنل بیت تئی واسطہ آسانی بی؟ ٹیمانی مانا یکے۔ ہرچی کہ دو ہر کس کہ بے ڈنوکوں کے یا بلن کے، مئے واسطہ ہچ فرق نہ پڑی۔ تو دومی گپ ایش کہ مرچیگا چی بعد نظر آباد کمیٹی اعلان کتگا کہ ریپری امبل ختم انت و نذیر انت۔ جی۔ پدا نذیر ریپ مطلب لیب ترندتر باں، وشتر باں۔ اچھا۔ و فائنل مطلب ہم باندا تگیں لیبا چی بگر کہ فائنل لیب باز وش باں و نظارہ چارگ بی و مخلوقات و درستیناں چی گیشتر من توجیل سنگتانی باز شکر گزاراں و باز مطلب ادا کراؤڈ سسٹم مطلب والی بال 20 سال بعد کہ نظر آباد ٹورنامنٹ کہ بوتا، باز زبردستیں چیزے، باز زبردست۔ ٹورنامنٹ انتظام تو کو تو چیزی کمی زندہ کہ ما یہ شر بکنی۔ زبردستیں، باز زبردستیں۔ آپ، چاہ، انتظام، کرسی، مخلوقات گرودار، زبردستیں، باز زبردستیں۔ دگہ چیزی گپ کنگ لوٹے مزید لیب اسپورٹس بارا؟ مزید گپ کنگ ایش انت کہ منا بازیں گپ نہیں، بلے حاجی عتیق ء والی بال ء چہ بندرا سے چار شکایت بوتا۔ نوں من شمارا یلہ دئیں، نوں وتی جاگہ پاد کن، حاجی عتیق ء لوٹانی، بلے وتی شکایتاں کن۔ سلام کلیں چاروکاں، من نثار ابراہیم، شما چارگ یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی مرحوم یار جان دوست والی بال ٹورنامنٹ کے کوارٹر فائنل، یک کوارٹر فائنل بوتا تحصیل تمپے ٹیمانی۔ کلبر بالچہ با مقابلہ گزین خیر آباد، کلبر بالچہ دوئیں لیب پدما پدا کٹتا، سیمی فائنل کوالیفائڈ کو۔ سیمی فائنل کے تحصیل تمپے یک ٹیمی کہ بائیا شتا، تمپ ٹیم بوتا، تمپے ٹیم تا، آ تمپے گوما باندا لیب کن سیمی فائنل اور ڈسٹرکٹ کیچ توکا کہ ڈنڈوک یک نصف ڈنک با مقابلہ بلن دشت۔ آ دوئیں وت موتا سیمی فائنل لیب کناں، مئے تمپے ٹیم وت موتا سیمی فائنل لیب کناں، باندا تمپ و بلچایاں پونشی خیرا پونشی بلن دشت با مقابلہ ڈنڈکاں۔ مرچی جوانیں لیب کو بلچہ ٹیما شاٹ و شوٹے لیبا انجوائے سک باز تماشائیاں کو، کوکار کو انجوائے دوئیں سک باز بوتاں۔ و باندا چاریں بالچہ ٹیم بارے چونکا سیمی فائنل و آ کٹی فائنل۔ پرچہ کہ ما درستاں جست کناں، ہمیں درست گوشگاں کہ فیورٹ ٹیم اے ٹورنامنٹ کلبر بالچہ ہیں کہ فائنل کٹی۔ و درستانی خواہش ہمیشی کہ بالچہ بکٹی، پرچہ مئے تحصیل تمپے ٹیمی۔ بارے چون بی باندا سیمی فائنل چارنا اگاں تمپی آر the semi final رو۔ بارے چی کا فائنل آ، کہ ٹورنامنٹ وتی نام کاں یا کہ نہ کاں۔ منت وارا۔